نصلی علی رسول الکریم۔ اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کریے دور ابلیس، اعوذ باللہ من الشیطان الرجیم پڑھ کے برکت رب دی شامل پھر حال کریے۔ بسم اللہ الرحمن الرحیم پڑھ کے صفت نبی کریم کر، انک لعلی خلق عظیم پڑھ کے، پھر بزم نو میرا سلام حاضر، کوکب نقطۂ ادب تعظیم پڑھ کے۔ اس تو بعد دوستو، جس طرح تساں کی بخوبی پتہ ہے کہ اج نی یہ تقریب سعید، اج نی یہ محفل شعرخوانی، ساڑے دوست چیئرمین مقصود صاحب، راجہ مقبول صاحب، فرید رانا صاحب، انہاں نے بھتیجے راجہ فیضان صاحب، راجے مطلوب صاحب نے بیٹے، انہاں نی شادی خانہ آبادی نے سلسلے چ انعقاد پذیر ہوئی، جس نے وچ اساں تساں سارے دوست اتھے اکٹھے ہوئے ہاں۔ تے دوستو، شعرخوان حضرات، راجہ ندیم آف جاتلی، جڑے کسے بھی تعارف نے محتاج نہیں، اور انہاں نال ساڑے اس علاقے وچ غالباً پہلا پروگرام ہے۔ راجہ بلال خادم صاحب، راجہ خادم صاحب جڑے لوگ تقریباً سنیور ہے، انہاں کی جاننے، انہاں نے فرزند ہے راجہ بلال خادم صاحب۔ تے دوستو، اج نی محفل نے مہمان خصوصی بابو راجہ ابرار صاحب، صدر انجمن تاجران سرساوا بازار، اور زیر نگرانی ساڑے دوست راجہ شہزاد صاحب، دیگر اس محفل نی رونق کی دوبالا کرن واسطے کافی لوگ اتھے تشریف فرما اے۔ راجہ فیاض صاحب پندکاری تو، حاجی غضنفر علی صاحب، راجہ ساجد نواز صاحب، راجہ صغیر صاحب آف پندکاری، حافظ ارشد صاحب، سردار صغیر صاحب آف چہڑ، گوہر انجم صاحب آف سرساوا، راجہ سہیل صاحب، زاہد شریف صاحب آف سرساوا، راجہ فرید ساغر صاحب آف سرساوا، ادین اورنگزیب صاحب، روحان اورنگزیب صاحب، راجہ اورنگزیب صاحب آف نوئی سروٹا، اور ساڑے محترم دوست راجہ بشارت صاحب، سروٹا سمڑور نال سرکار نا تعلق ہے، اور بینی نے بڑے چنگے پلیئر ہے۔ ساڑے اس محفل وچ تشریف فرما ہوئے، انگلینڈ لوٹن وچ ہونے، اساں انہاں کی موسٹ ویلکم آخنے ہاں۔ ساڑے محترم انکل ملک اعظم صاحب، ملک غلام عباس صاحب، سائیں شبیر صاحب اور دیگر کافی سارے لوگ اتھا تشریف فرما ہوئے، اساں سارے کی ویلکم آخنے ہاں۔ تے دوستو، ایک دو شعر سنانے آں، کوشش کرساں کہ جلد از جلد شعر خواناں اور تساں نے درمیان میں رکاوٹ نہ رہواں۔ شعر ہے دوستو کہ اول اخیر ہے ذات رب دی، اسم غیر تھی کردا آغاز کیوں ہے؟ شہ رگ تھی جیڑا نزدیک رہندا، اس نوں لوڑدا دور دراز کیوں ہے؟ بے لوث عقیدت دا بن طالب، کردا لالچ دی بندیا پرواز کیوں ہے؟ ہوندا نیتاں تے دار و مدار برقی، جے دل صاف نہیں پڑھدا نماز کیوں ہے؟ سجدہ ہے واجب اس ذات دے اگے، کرو بندگی جیڑا اصول ہوندا، زندگی بندگی باجھ شرمندگی ہے، سجدہ طلبوں بغیر فضول ہوندا۔ تقوے وچ ملدی ہے ذات رب دی، عاشق جدوں طالب رسول ہوندا، برقی دل وچ لازم خلوص ہووے، تاں ہی نیکی دا عمل قبول ہوندا۔ ساڑے دوست ملک بشیر زخمی صاحب شاعر وی ہے، نلی تو تشریف فرما اے۔ اور تساں اساں ساریاں نی ہر دل عزیز شخصیت سائیں جہانگیر جنگی صاحب اتھے محفل وچ موجود ہے، میں انہاں کی ویلکم آخنا ہاں اور کوشش کرساں کہ کافی سارے دوستاں نی، خاص کر راجہ شہزاد صاحب نی فرمائش وی ہے کہ دوران وقفہ کوشش کریا کہ انہاں کی وی ٹائم دیا۔ تے دوستو، 2-4 منٹ واسطے میں ماسٹر ولیداد صاحب ہے، انہاں کی دعوت دینا ہے کہ او سٹیج اپر اچھن۔ ماسٹر ولیداد صاحب۔ بابو راجہ ابرار صاحب، چیئرمین مقصود صاحب اور راجہ صغیر صاحب، حافظ ارشد صاحب، سردار صغیر صاحب آف چیڑ، تساں دوستاں کا میں التماس کرنا ہے کہ تساں پنڈال وچ آئی جاؤ۔ ساڑی اس محفل دی رونق دوبالا کرن واسطے ساڑے محترم دوست عنایت میرا صاحب آف چک، راجہ اصغر صاحب آف گالا، پنڈال تشریف فرما اے، اساں انہاں کی ویلکم آخنے ہیں۔ بابو راجہ ابرار صاحب۔ دوستو، ایک نعت نا شعر ہے کہ والشمس آکھاں والضحیٰ کیوں نہ، وچ سورتاں سورت تو سین پڑھ کے ساڑے اج نی اس محفل نے چیف گیسٹ مہمان خصوصی جناب بابو راجہ ابرار صاحب، صدر انجمن تاجران سرساوا بازار تشریف فرما ہوئے۔ اساں انہاں کی ویلکم آخنے۔ انہاں نال ساڑے محترم چیئرمین راجہ مکھن صاحب آف پندکاری جنڈالہ تشریف فرما ہوئے، اساں انہاں کی ویلکم آخنے۔ ساڑے محترم جناب راجہ ناز صاحب آف منور پنڈال تشریف فرما ہوئے، اساں انہاں کی ویلکم آخنے ہیں جی۔ راجہ کبیر صاحب آف سرساوا اور پروفیسر غضنفر صاحب آف انوئی سروٹا پنڈال تشریف فرما ہوئے، اساں انہاں کی موسٹ ویلکم آخنے ہیں جی۔ دوستو، شعر سا کہ والشمس آکھاں والضحیٰ کیوں نہ، وچ سورتاں سورت یٰسین پڑھ کے، کیوں نہ آکھاں وما ارسلناک الا رحمۃ للعالمین پڑھ کے۔ کراں پیش نذرانے عقیدتاں دے، اوہدی نعت تے سخن رنگین پڑھ کے، برقی ویکھ لو عظمتاں اس دیاں، والقمر طٰہٰ یٰسین پڑھ کے۔ کیا باتاں اس گل انوار دیاں، خوبی ہر اک حسن دی کلی وچ، چن سورج دی کیویں مثال دیواں، جلوہ عجب اس نور تجلی وچ۔ ایویں نہیں پروانے نسارے ہوندے، راز خاص کوئی شمع جلی وچ، برقی ہجر فراق دا ناں دوزخ، جنت ساڈی مدینے دی گلی وچ۔ دوستو، جیہڑے کوئی میزبان ہے، وہ کوشش کرو کہ کوئی مہمان ہے، اس کی جگہ دے چھوڑو۔ تے ویسے جیہڑے چھوٹے اگر اگے آئی جان تے اگے وی بھیاں بہی سکنے۔ تے دوستو، دو چار منٹ واسطے میں ماسٹر ولی داد صاحب کی زحمت دینا ہاں کہ وہ تساں نے سامنے کوئی بات سن۔ تمام حاضرین کو میری طرف سے السلام علیکم۔ آج کی یہ بزم، جس طرح شوکت برقی صاحب نے آپ کو بتایا ہے، راجہ فیضان صاحب کی شادی خانہ آبادی کے سلسلے میں منعقد کی گئی ہے۔ آج کی اس بزم کے چیف گیسٹ بابو راجہ ابرار صاحب، میں ان سے ملتمس ہوں کہ وہ اسٹیج پہ تشریف لائیں۔ ان کے ساتھ چیئرمین راجہ مقصود انقلابی صاحب، میں ان سے بھی ملتمس ہوں، اور راجہ صغیر صاحب آف پندکاری، میں ان سے بھی ملتمس ہوں کہ وہ اسٹیج پہ تشریف لائیں۔ بابو راجہ ابرار صاحب۔ آج کی اس بزم میں راجہ فیاض صاحب، جو بری مانچسٹر میں ہوتے ہیں، ایلٹن بلٹ ٹیکسی اسٹینڈ کے مالک ہیں، انہوں نے اپنی طرف سے شوکت برقی صاحب کو، جو اس علاقے کے مشہور شاعر ہیں، انہوں نے اس شعروں کی دنیا میں بڑی خدمت کی ہے، ان کو اپنی طرف سے ہونڈا 125 انعام کے صورت میں تحفے کے طور پہ دینا چاہتے ہیں۔ میں راجہ فیاض صاحب سے ملتمس ہوں کہ وہ اسٹیج پہ تشریف لائیں۔ راجہ فیاض صاحب بری مانچسٹر، ان سے بھی ملتمس ہوں۔ صحیح، صحیح ہوتا ہے۔ میں کیمرہ مین سے ملتمس ہوں کہ وہ موٹر سائیکل پہ ذرا کیمرہ لگائیں جی۔ اب میں ملتمس ہوں ہمارے علاقے کی جانی پہچانی شخصیت، شعروں کی دنیا میں اپنا نام رکھتے ہیں، شوکت برکی صاحب، میں ان سے ملتمس ہوں کہ وہ آئیں اور موٹر سائیکل کی چابی وصول کریں۔ شوکت برکی صاحب۔ موٹر سائیکل۔ چابی فیاض ہوئی۔ شوکت برکی صاحب، پنڈال میں بیٹھے مہمانوں سے ملتمس ہوں کہ تالیاں بجائیں گے۔ تمام معزز مہمانوں سے ملتمس ہوں کہ تالیاں بجا کر ان کی حوصلہ افزائی کی جائے۔ اب میں مائک شوکت برکی صاحب کے حوالے۔ مہربانی جناب راجہ فیاض صاحب، بری مانچسٹر ہلٹن بلٹ ٹیکسی سٹینڈ نے مالک، اور اتھے پندکاری جنڈالہ سرکار نال تعلق ہے۔ انتہائی مشکور و ممنون ہاں کہ تساں ایک تحفے تو مکی نوازیا۔ آخنے کہ تحفہ تحفہ ہی ہونا، بھاویں ککھ نہ ہووے تے بھاویں لکھ نہ ہووے۔ تے ماڑے واسطے بہت بڑی چیز ہے۔ کوشش کرساں کہ تا زندگی تساں نا احسان یاد رکھاں۔ تے اس تو بعد دوستو، میں وی کوشش کرساں کہ شیرخوان حضرات جلد از جلد سٹیج اپر آئی جان۔ چلو جی، مہربانی، شکریہ انہاں نا۔ ٹھیک ہے دوستو، راجہ ندیم صاحب آف جاتلی اور انہاں نال راجہ بلال خادم صاحب، جنہاں نا ذکر میں پہلے وی کری چکیا ہاں، سائیں ناز صاحب، پرانے سنی ہور اتھا بیٹھے ہوئے، غالباً اساں وی نکے نکے ہونے سے ہاں۔ تے اس وقت انہاں راجہ خادم اور راجہ گلفام نی محفل کرائی سی، کافی عرصے نی گل ہے۔ تے انہاں نا ماشاءاللہ راجہ خادم صاحب نال اور راجہ گلفام صاحب نال کافی تعلق واسطہ وی، راجہ گلفام صاحب نا ٹری گئے، تے بڑا راجہ خادم صاحب نال کافی تعلق واسطہ وی ہے۔ تے جڑے لوگ راجہ خادم صاحب کی پسند کرنے سے، انشاءاللہ العزیز اج او محظوظ ہوسن۔ تے اور انہاں نال راجہ ندیم صاحب ہے، انشاءاللہ العزیز اے وی تساں کی محظوظ کرسن جی۔ فی امان اللہ۔ نحمده ونصلي على رسوله الكريم. اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ میرے واجب القدر بزرگوں اور عزیز دوستوں، ماڑی طرفوں اور میرے دوست بلال خادم کی طرفوں اور اس ٹیم کی طرفوں السلام علیکم۔ اس تو بعد آج نا یہ پروگرام تساں سارے دوستاں کی بخوبی پتہ کہ ساڑے بھائی راجہ فیضان مطلوب نی شادی و خانہ آبادی نے سلسلے وچ آج نا یہ پروگرام طے کیتا گیا۔ خصوصی چاہت ساڑے بھائی راجہ شہزاد صاحب اور جناب راجہ فیاض صاحب، راجہ سرفراز صاحب، راجہ رفیق صاحب اور جناب راجہ طالب صاحب، ایڈووکیٹ یو کے گروپ، اور دیگر جتنے بھی تساں دوست اس بزم وچ تشریف فرما ہو، تساں نی چاہت اور محبت دے مطابق اساں تساں نی خدمت وچ حاضر ہوئے ہاں۔ کوشش کرساں اساں دوئے بھرا جو کچھ جاننے ہاں، او تساں کی سنائیے اور خوش کریے۔ میاں صاحب نا شعر کہ میرے نالوں ہر کوئی بہتر، میرے نالوں ہر کوئی بہتر، میں آں نیچا جانا، تھوڑا بہتا شعر و سخن دا گھاٹا وادھا جانا۔ اساں دوئے بھرا جو کچھ جاننے ہاں، انشاءاللہ کوشش کرساں وی تساں کی خوش کریے۔ ایک دفعہ حضور نبی پاک، تاجدار مدینہ، راحت قلب و سینہ، حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نا بلند آواز نال کلمہ پڑھو۔ پھر تھوڑی دیر اے دوست تساں کی ساز سناسن، اس تو بعد پھر محفل شیروانی۔ بسم اللہ الرحمن الرحیم، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ بسم اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ نہایت ہی واجب القدر بزرگو، دوستو، عزیز ساتھیو، ماڑی طرفوں، ساڑی اس پوری ٹیم کی طرفوں السلام علیکم۔ بعد السلام عرض ہے کہ تساں اس گل تو بخوبی واقف ہو کہ اج نی جڑی بزم ہے، فیضان صاحب نی شادی خانہ آبادی تے منعقد کیتی گئی۔ اساں کی اتھے یاد کرانے آلے ساڑے دوست جناب شہزاد صاحب، راجہ ناز صاحب، فیاض صاحب اور دیگر، اور بابو ابرار صاحب اور دیگر دوستاں نے چاہت مطابق اساں اتھے حاضر ہوئی گئے۔ انشاءاللہ کوشش کرساں جڑی اتھے موجود ہاں، اچھی تو اچھی محفل کری سکیے اور تمہیں خوش کری سکیے۔ ساڑے نال جناب راجہ ندیم صاحب جڑے کہ سردار محمد آج نی اچھی محفل سناسن۔ میں بھی کوشش کرساں انشاءاللہ کہ تساں نے معیار مطابق پورا اتری سکیے۔ اور چلنے شعراں نی دنیا وچ، انشاءاللہ امید ہے کہ تساں موجود۔